جيئن مراٺي ۾ لاوني ٿيندي آهي، تيئن گجراتي ۾ ڊانڊيا ٿيندا آهن ۽ پنجابي ۾ ڀانگڙا. ليڪن اسان جي سنڌين جي خاصيت آهي ڀڳت. ڀڳت جي شروعات سائين سترامداس صاحبن ڪئي. ڀڳت جي خاصيت اها آهي ته ڀڳت ۾ ڀڳت اسان جو ڳائيندو به آهي، ڇيڙ به وجهندو آهي، ان ۾ آکاڻيون به ٻڌائيندو آهي ۽ وڄائيندو به آهي. واه واه سنڌي ماڻهو سهڻا جڳ جڳ شال جيئن. هڪڙي تاڙي ته وڄايو سنڌ لاء. واه واه اسان جي اندر ۾ اڃا تائين سنڌ ياد آ. واه واه سنڌي جنهن مهل سنڌ ڇڏي ڪري جنهن مهل هند ۾ آيا ماڻهو پيا پڇن سنڌين کان اري سنڌي تان ته ڪجهه نه کڻي آيا آهيو پاڻ سان گڏ ته هڪڙي سنڌيء جواب ڏنو چيائين اسان ايڏي قيمتي شيء کڻي آيا آهيون پاڻ سان اها تان کي به ڪونهي. چيائين ٻڌاء ڀلا ڪهڙي؟ چيائين اها ٿي اسان جي جهولڻ جي جوت. جوت. آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي ۽ خاڪ کي سون بڻائڻ وارا سنڌي. هي ري هي ڪهتي هين دنيا ۾ ڪتني ڀي لينگويج بول جائي انتي هميشه هندي ڪي هوگي. امريڪا ۾ ڪتني ڀي ستاري لڳ جائي پر پهلي دڪان سنڌي ڪي هوگي. هي ري هي جتي سنڌي هوندو سدائين باغ بهار هوندو. ته اچو ته پهريون ان جهولڻ کي منايون. ان جو آسرو وٺون. تون لال هي لال، تون ته رتو رهين رنگ ۾، ڪروڙين ڪرين ڪيترا، اڻ لاهه ڪبي ته نهال، هاڻي جاڏي ڪرين من خيال. سي به رنگي پنهنجي رنگ ۾. ڀڳت صاحب اسان کي مليا آهن 15 منٽ. 15 منٽ. ته اچو ته ان جهولڻ جو به سهارو وٺون ۽ جنهن سائين ڪنور رام جي اسان کي پوشاڪ پاتل آهي اهو سائين ڪنور رام جو به ڪلام ڳائي پيو. سڀئي ملي ڪري چئو. ٻيري منهنجي ٻيري سڀ جي پار لڳائي منهنجا. ڪامل يار سڀئي تاري منهنجا ڪامل يار ملا هو ٻيڙي منهنجي ٻيڙي سنگت جي هو پار لڳائي منهنجا ڪامل يار ملا منهنجا هو ڪامل يار ملا آئي آيان تنهنجي دواري پيري آيان سائين تنهنجي پناري آئي آيان تنهنجي دواري پيري آيان سائين تنهنجي پناري او تون ئي منهنجو تون ئي منهنجو او شاهن شاهه منهنجا او ڪامل يار ملا منهنجا او ڪامل يار ملا او ٻيڙي منهنجي ٻيڙي سڀ جي هو پار لڳائي منهنجا ڪامل يار ملا منهنجا ڪامل يار ملا هو ڪامل يار ملا ڪامل يار ملا ڪامل يار ملا هو ڪامل يار ملا هو ڪامل يار ملا ڪامل يار ملا هو ٻيري منهنجي ٻيڙي سنگت جي پار لڳائي منهنجا هو ڪامل يار ملا منهنجا هو ڪامل يار ملا هو تون ئي داتا دلاور آهين منهنجي سکن جو ساگر آهين هو تون ئي داتا دلاور آهين منهنجي سکن جو ساگر آهين هو تون ئي منهنجو تون ئي منهنجو شهنشاهه منهنجا ڪامل يا سنڌين جي تاري پريم سان هٿ مٿي جئي هو هلڪي هلڪي تاڙي اها تاري جئي هو هو ٻيڙي منهنجي ٻيڙي سنگت جي هو پار لڳائي منهنجا هو ڪامل يار ڀڳت صاحب خرچي ٿو ڏي اسان دادا جئي هو ٻيڙي منهنجي ٻيڙي سنگت جي پار لڳائي منهنجا هو ڪامل يار ملا منهنجا ڪامل يار ملا هو دک به شلوا ۽ سک شايا. جهوٺي وفا هن جڳ جي مايا. دک به شل وا ۽ سک شايا، جهوٺي وفا هن جڳ جي مايا. او تون ئي منهنجو ڀڳت، ائين مزو نه ايندو. تون ئي منهنجو. هتي ٽپو ڏي ته هيٺ ڏيون. واه واه. مزو تڏهن ايندو هيٺ تڏهن ايندو جيڏي مهل هيٺ. تون ئي داتا دلاور آهين، منهنجي سکن جو ساگر آهين. او تون ئي داتا دلاور آهين، منهنجي سنگت جو ساگر آهين. تون ئي منهنجو تاري. تون ئي منهنجو. او شهنشاهه منهنجا. ڪامل يار ملا. او ڪامل يار ملا. ڪامل يار ملا. سڀئي تاري. يار ملا. ڪامل يار. ٻيڙي منهنجي. ٻيڙي سنگت جي. او پار لڳائي منهنجا. ڪامل يار ملا. او منهنجا. ڪامل يار ملا. او تون ئي داتا هي مکڻ هي هي. واه واه. او تون ئي داتا دلاور آئي، منهنجي سکن جو ساگر آئي. هو تون ئي داتا. واه واه ڀائي، سڀ شيوا سکن جو ساگر آئي. هو تون ئي منهنجو. تون ئي منهنجو. شهنشاهه منهنجا. ڪامل يار ملا. اري ڪامل يار ملا. ڪامل يار ملا. ڀڳت صاحب. واه واه. ڪنور رام جي پوشاڪ ڪهڙي؟ اها ئي. اها ئي پوشاڪ، ننڍي عمر لڳي پئي آ. درڙا درڙا ڪوسا ڪوهر کڻي هليو، پڳ کليا سائين ڪنور رام جا الا. ڪوسا ڪوهر کڻي هليو، پڳ کليا سائين ڪنور رام جا. وڏيان پئسي ۾ پن ته ڀري، هوڪا ڏيندو هليو رام نام جا. واه واه. پري هوڪا ڏيندو هليو رام نام جا. ڪوسا ڪوهر کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. اسان جي دادي آشا چاند به ويٺي آهي هتي. واه واه. اوهو منهنجا سائين، اوهو منهنجا بابا، اوهو منهنجا سائين سائين. او منهنجا ڊوليا، او منهنجا جاني. ڪنور رام چوندو ٿو وڃي، اري ابا تنهنجو نالو ڪنور آ مٺڙو. ۽ ائين پيو چوندو وڃي، مٺي ٻوليندو هليو ٻولي، جتي لٿل سنتن جي ٽولي الا. مٺي ٻوليندو هليو ٻولي، جتي لٿل سنتن جي ٽولي. اري ابا هو آواز ويو ڪن تي، نيڻ کليا سائين سترام جا. ڪن تي نيڻ کليا سائين سترام جا. اري ابا تنهنجو نالو ڇا آهي، ڪهڙي ڳوٺ جو ويٺل آن، ايڏي مٺڙي ٻولي. وري چوي ٿو، اري ابا رام نام جا مٺا ڪور. ڀڳت صاحب. اڙي ابا تنهنجو نالو ڇا آهي؟ اڙي ابا تنهنجو نالو ڇا آهي؟ ڪنور رام ته جوري ڪري بيٺو آ. نائو ڪنور مان سڏايان. آيان. اهو ٿي عشق. نائو ڪنور مان سڏايان. اڙي پٽ تارا چند جو آيان. اڙي ابا هو جروار منهنجو گاهه، آيون نوڪر تنهنجي نام جا. ڀيا مائيڪ کولو، هارمونيم والي کا، ڪورس کا، جئي هو. واه واه. نام جا تاري. ڪوسا ڪوهر کڻي هليو، ڀاڳ کليا تائين ڪنور رام جا. ڪوسا ڪوهر کڻي هليو، ڀاڳ کليا تائين ڪنور رام جا. اڙي ڀائي ڪنور. واه واه. نالو ٿي ڪنور، وري چوي ٿو رام نام جا مٺا ڪوهر کائو. هڪڙو ياد ڪر شرط. ها. ايڏي مٺڙي ٻولي. وري چوي ٿو رام نام جا مٺا ڪوهر کائو. هڪڙو وچن مڃڻو پوندي. ڪهڙو؟ هي جيڪي ڪوهر ٿي ساڌ سڀئي کائيندء، پاڻي پيئندء نه پائي ڏيندء. چئي پهرين ڏينهن تي ڌنڌو ڪيو آ گهاٽو، پر دل ۾ ويچار ڪيائين، اگهامئي ته پاء، نه ته مڻن کي به موٽ اٿئي. اري تنهنجي ٿوري به اگهامجي وڃي نه سائينء جي در، اها سائينء جي درٻار ۾ ليکي لڳي وڃي. بلڪل ليکي لڳندي. اري ڪنور رام چوي ٿو سائين، خسيس ڪورن تي مهر ڪئي اٿو، اڄ هن ڪنور تي به مهر ڪندو ته سر به قربان آ. جئي هو جئي جئي سائين ڪنور رام، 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 جئي جئي سچو سترام، جئي جئي سائين ڪنور رام، جئي جئي سائين سترام داس. هي دادا چوي ٿو ٻئي ڀڳت اچو هڪ نه. نه بلڪل سائين ٻئي ٿا اچون. ڪنور رام سترام جي به جوڙي هئي. ها. تنهنجي ۽ منهنجي به تي جوڙي. بلڪل ٽولي آ سائين. ڍولڪ ۽ طبلي واري جي به جوڙي. جوڙي آ. او جئي جئي سائين ڪنور رام جئي جئي ها مکڻ. او جئي جئي سائين ڪنور رام جئي جئي سائين سترام داس. اري ٻچا ڪنور اهي ڪور ساڌ سڀئي کائيندء. پاڻي پيئندء نه پائي ڏيندء. اڙي ابا پاڻي پيئندء نه پائي ڏيندء. ڪور ساڌ سڀئي کائيندء. پاڻي پيئندء نه پائي ڏيندء. ڪور ساڌ سڀئي کائيندء. پاڻي پيئندء نه پائي ڏيندء. آء سر به ساڌن صدقي، آء سر به سڄڻ صدقي، آهيون نوڪر تنهنجي نام جا. آء سر به سڄڻ صدقي، آهيون نوڪر تنهنجي نام جا. سوهر کڻي هليو، ڀڳ کليا سائين ڪنور رام جا. سوهر کڻي هليو. ڀاڳ کليا سائين ڪنور رام جا. اڙي ڪنور کٽي وئين. ها. ڪنور کٽي وئين. باجي کٽي وئين. ڪنور رام کي سترام داس چون ٿا ٻچا ڪنور. ڪنور تنهنجي ڪوئرن جا. ڀائي اسان جا دادا ڪٿي آهن؟ بلڪل سائين اسان دادا جن کي سڏ ڪندا. هڪڙو منٽ. هيء حقيقي ڳالهه اٿو، هن منزل تي پهچائڻ وارا به اسان جا دادا ٺاڪر چاولا. واه واه. هانگ ڪانگ ۾ گهمائڻ وارا به ڀڳت کي دادا ٺاڪر چاولا. ٺاڪر چاولا. پلو لاسٽ ۾ مان پائينم دادا جيئن جوان آهن جيئن جواني هجن هميشه. هيڏي هڪڙي تاڙي اسان جي دادا لاء. اسان دادا جن کي عرض ڪنداسين. اهي ڪور ساڌ سڀئي کائيندء، پاڻي پيئندء نه پائي ڏيندء. اڙي ابا! تنهنجا ڪور اگهامجي ويا. هڪڙو مڃ. سنت چون ٿا ٻچا ڪور. ڪور تنهنجي ڪوئرن جا. هو ٻيلي ڪڻا ويا پوکجي. عمر ساري. عمر ساري جيلڙي ته به سڱ نه ويندي سوک جي. گر ساڌن سڀني کاڌا جيڪي ڪنور رام آندا الا. گر ساڌن سڀني کاڌا جيڪي ڪنور رام آندا. مزو نه ايندو. گر ساڌن سڀني کاڌا جيڪي ڪنور رام آندا الا. تاري تاري سڀني کاڌا جيڪي ڪنور رام آندا. ويا ڪور تنهنجا اڳجي وشن ڪم ڪر ويو عام جا. ويا ڪور تنهنجا اڳجي وشن ڪم ڪري ويو عام جا. ڪوهر کڻي هليو ڀاڳ کليا سائين ڪنور رام جا. چوٿين گاري جي حسيني لڳي پئي هجي. ها. فرمائش ٿي آ. ڪهڙي؟ اسان جي ڀاء چيو آ. واه واه. جنهن ڪنور رام سائين جو تان پڳڙي ۽ جامو پاتو آ. ها. اهو يار شاهه چوندو. بلڪل سائين. نالي الک جي. ٻيڙو تار منهنجو. هيري اهي. سدائين سنڌين جو ٻيڙو. پار لڳائيندو. هو. هو ته نالي الک جي ٻيڙو تار منهنجو. هو نالي الک جي ٻيڙو تار منهنجو. نماڻي. نيندڙ آيا مان نماڻي. مون کي آڌار تنهنجو. آهي آڌار تنهنجو. هو آڌار تنهنجو. آهي آڌار تنهنجو. او صدقي ڌڻيء جي تار منهنجو. او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. هو ڏاڍي آهي چنڊي دنيا درنگي. او ڏاڍي آهي چنڊي دنيا درنگي. هو بنا ڌن نه پنهنجي. بنا ڌن نه پنهنجي. ڪونهي ڪو مائٽ ڪنهن جو. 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 نالي ڌڻيء جي ٻيڙو تار سڀ جو. نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. هو ڏاڍو آهان ستايو دنيا جي گردش. هو ڏاڍو آ ستايو دنيا جي گردش. هو مون مٽايو مٽن ۽ هو مائٽن. هو مون مٽايو مٽن ۽ مائٽن. گهر ڪا ٻاجهه ٻانهيءَ تي. ڪيو مهر گهوليءَ تي. ڏي ديدار پنهنجو. ڏي ديدار پنهنجو. هو نالي ڌڻيءَ جي ٻيڙو تار منهنجو. نالي ڌڻيءَ جي ٻيڙو تار منهنجو. هو عرضدار آيل در تنهنجي جو سڪايل. عرضدار آيل در تنهنجي جو سايل. هو ڪر ڪا ٻاجهه ٻانهيءَ تي. ڪيو مهر گهوليءَ تي. هو ڏي ديدار پنهنجو. ڏي ديدار پنهنجو. هو نالي ڌڻيءَ جي.